لما عنتي بفلي زلي مزيكم يهو تأمرن يزغن كريم كل جيزي جزنا وزمن لسلوس نزقبرلنا كم مجمداد زكالا خلنا كم مادا كبقور زكالا خلنا فوتن مدحاني تحيزلكم مزينيهو سلام تيرساخون السلام كما يقنيهم قرات حاتي أنا سلام إكسابير مسكن بوغنكم سلام كتولي تسفاي قبر كم تلمود عايز تغامني ناحاتم تغامي زخاني حيزلكم مزينيهو لما عنتي لخلاتنا لدق نشتيخون لدق توعتي حيزا مزينيهو قرات حاتي نسخاتكم دما حدشتي نزخونكم سبسكرايب ناقوركم بيتسونا خونو نبرات دما كم تلمود بلايك تي قرات حاتي بطعمي إذا مسكنكم كرات حاتي 10 شهر زحونيكم بطعمي إذا مسكن بؤنت لا مسكنكم دما لافتينا لما أنت تحستنا لافتي مل أسرار حقوس دكمي كسامة الرشاب بحد نسمع كرات حاتي أو زي كل تعينت كاروين يأخو كل جزء أو كزانا زركو كاو كزانا زيدا في بازلين مقدمة يون حاتي تكناني يركن تي عينت تتقامي زي الكناني أنا زي عيل تقام قاريز كن كتوسدات خلايخن مالتيو كم زي أزولت اندحر زي الكن ويك عندحر زي تمتيكن زيا بتي نسخات كن تتقامالو كسرحات خلايخن ويك عني كتقامات خلايخن من مصاقم يولي مالتيو أوزي بنا تتقامني إخو بنا خاني أنا نايتوبيا بنا تتقامني إخو نسخات كن نايتوبيا تليكن قنجو اندحر زي الكن كوفي كتقامات خلايخن فري لولت خوينكين أدق قبلو مالتيو مكنياتو كتواحد خلخن كجيزة خيوسدكن بمالي مالتي السيكاني ما يكي مسلكن عجن يمزي ينبر بيبي أويليو أفتفوت تريلخن مالتي كامل ولند حر زيلكن زيت زيتون ويكاني يويرا زيت لانانس أوعو كتقامات خلايخن ويكاني كوكونات مالتي من مسقم يولي تفوتي خناقة زي تفوتي خناقة رأي أمو مبل كلاي كعني بوخ مزكني مالتي لوزي نقولالي خروس خالد خلايخن حجيجين صوم سلازخانة صبو سلازي كنا بزي بيتش خمسر حينا بنقولالي خاني مبل كلاي كن مزاينا مالتي كم زجرنا أو واحد مسبلنا هاني بجرقهم زجرنا صمونا بلو ويكعني ما في تليكنون بما في تقامات خلايخن من مساقم يولي كسامة الرشاقين بحادة نزنح أما أخولو وهدات كوس خلي يمو ندحرو قاريز كنوصيخن توهدات أي تيروي يمو سلازي كسامة الرشاد صنحة مالتيو ناوزي كعني بازنين كوس خليه وأنتي لكن حانت جيزة مستتقام كنالا بتعمي خن تمسكناني بيش حانت جيزة ساريخن مكر عايز لكن مالتيو كم ذكرنا بازنين حوس مسبلنا بدم بكيرنا خنوه هدينا مالتيو رياناتي بدم بكيرنا مسوه هدنا حجاني كم زاجر ألس للسبيليان يخو نسخات كعني بدم بجيرن كم تاجرين يخو تلس ألكن مالتي ناوزي فوقنا إيه مشت يلتقمو مالتي أنا أو زخون يكون بوتا خاني كتام توت خلايخن كم دي زول خاني لخون يكون ندحر سارح لكن أبي بوتا خنو يبالاش دي قالت لاني أو زخون يكون بوتا ختم توت خلايخن منم أي بالاشي مالتي رأيو إيدي مالتي بلاج لجولو حجاني ناوقزينا قورك خاري إكني إقرا من قديك عاني تدقمكن إذا مسكنان حواتي نامسكن كن خديه ndegana حتى اللون ونعمل اسمه يكون كدينا بحاجة نسمح لكن كرات حاتي مجمرة بتعمي إذا مسكنا كن كرات حاتي تدقمكن تقيم النايل كن دقنا كومنتي يتمت على حواتي بتعمي إذا مسكن انقعون تغامكن كرات حاتي نعيد تغامني انقعون ناخاتكن تغامكن بتعمي خاني إذا مسكنكن مالتيو أبزانا يعران شي كريم لسرحنا يا زير أخنا حدشتي زلخن علخن تخنكن وريدكن كتريعات خلايخن بتعمي بزحت حواتي تتغامن الله تقيم النايلنون أو كومنتي مسكر زأمات الله خيدكن كتريعات خلايخن مالتيو كالاي كاني أو حتو لمتكنا اللي يالو أرانشي جدن دينا نغز كنت كام زالكناني أنا كم تل سرح هو يخن تتكاما مالتيو قالو اندي كلاي سرار حتى خلاي سرار حقين لبينا ينبر كما يكونتن مالتيو إنه كم تل سرح هو غيركن
ሰሪሕን ተጠቕማ ይብለክን እንደገና ኣብ ሰሙን ክንደይ ግዜ ንጥቀም ዘልክናኒ ኣብ ሰሙን ኩሉ ግዜ ክትጥቀማ ትኽእል ኣይኸን ኣብ ዘዕረፍኩን ምሸት ሕጂ ልዕርፍ ኣነ ምሸት በብሰሙኑ ይጥቀም እየ ማለት እዩ ከምዚ ስለልሰርሕ ዝተፈላለዩ ስለልጥቀም ኣነ ሰሙን ይጥቀም ሕጂ ከምዚ ተሰሪሐ ሰሙን እዚኣ ይጥቀሞ እዚኣ ምስ ወዳእ ከዓኒ ናይ ኣራንሺ ይጥቀም ማለት እዩ እንደገና ንኡ ተቃዊና ክንደይ ሰዓት ንጸንሕ ዝበልክናኒ ሰዓት ክጸንሓ ትኽእል ኣይኽን ፍርቂ ሰዓት ክጸንሓ ትኽእል ኣይኽን ኣብ ገጽ ክንተደንጌ ምንም ተፈጥራዊ ነገር ስለዝኾነ ምንም ኬሚካል ስለዘይብሉ ምንም ልገጽክን ሓደጋ ኣየብጽሐልክን ይብለክን ሳልሳይ ሕተና ከዓኒ ኣብ ናይ ፀጉሪ ዘይቲ ሰርሐልክን ነይረ ናይ ኣዋዕኸ ኣብቲ ናይ ኣዋዕኸ ከዓኒ ጥሑን ክደግ ለምጻናዮ ክንጥቀም ንኽእል ደ እንታይ ፀገም ኣለዎ ድዩ ገለ ዝበልክና ኣሕዋተይ በዓልትኽን የተወቕጦ ቆንጆ ነይሩ ማለት እዩ እንድሕር ጥሑን ትረኽባት ኮይንክን ግን ቀመም ዘይብሉ ሪኽን ክትጥቀማ ትኽእል ኣይኽን ይብለክን ኩራት ኣሕዋተይ ምንም ፀገም የብሉ ካልኣይ ሕቶኽን ከዓኒ ዘይቲ ናይ ኣዋዕኸና ሒና ንጥቀም ንኽእል ደ ዝበልክና ኣሕዋተይ ኣነ ክልቲኦም ሓዊሰ ኣይጥቀምኒ ማለት እዩ በብሰሙኖም ክንጥቀም ንኽእል ኢና ሕጂ ንኣብነት ናይ ዘይቲ ኣዋዕኸ እዚኣ ሰሙን እዚኣ ተጠቒምክን ሒና ከዓኒ ብኣሰሙን ክትጥቀም ኣለክን እምበር ኣነ ሓዊሰይ ተጠቐምኩ ወይ ከማያ ተረዲኣትኒ ዝሕቶ ዝሓተትክን ኣሕዋተይ እንድሕር ተጋገይ ከዓኒ ኣርማኒ ማለት እዩ ካልኣይ ኣብ ሰሙን ኩሉ ግዜ ድና ንጥቀም ወይንስ ክንደይ መዓልቲ ንጥቀም ኣብ ሰሙን ዝበልክናኒ ኣብ ሰሙን ሓንቲ ግዜ ንጥቀም ኣለና ማለት እዩ ኩሉ ግዜ ንጥቀም ተኮይንና ጨጉርና ይክባላሽ ማለት ከመይ ክባላሽ ትብልክናኒ እንኡ ተጠቕምና ወዲያውን ስለንሕፀቦ ሰዓት ወይ ከዓኒ ፍርቂ ሰዓት ፀኒሕና ስለንሕፀቦ ጨጉርና ከዓኒ ኣብ ሰሙን ሙሉእ እንድሕር ንሕፀቦ ኮይንና ብጣዕሚ እዩ ልባላሽ ማለት እዩ ኣብ ሰሙን ሓንቲ ግዜ ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ ናይ መቐደመይ ሕቶና እዚኣ ትመስል ነይራ ዘይመለስክዎ ወይ ከዓኒ ኣብ መልሲ ልተጋግኹት ኮይነ ኣርማኒ ኮመንቲ መሊሰ ክእርሞ እየ ማለት እዩ ኩራት ኣሕዋተይ ላውዚ ናይ ሎማዓንቲ ክመልሰክን ከለኹ ንገጽና ብቻ ኣይኮነን ለኢድና ማለት እዩ ለኢድና ከዓኒ ብጣዕሚ እዩ ቆንጆ ለገጽና ረአዩ ተቃቢኤ ብጣዕሚ በረቕረቕ ይብሎ ማለት እዩ ሓንቲ ግዜ ሞክራ ማለት እዩ ብድሕሪኡ ለውጢ ከዓኒ ከምዛ ዝሓለፈት ክሬም ኣብ ኮመንት ጻሓፈልይ ተሞችያትክን ዶ ኣብ ኮመንቲ ክጽበየ ማለት እዩ ተጠቒምክን ይኽን ኮመንቲ ትጽሕፋለይ ማለት እዩ እንታይ ዓይነት ለውጢ ኣብ ገጽክን ኣብ ኢድክን ርኢኽን በተለይ ሕጂ ሮመዳን ስለዝኾነ ኣቑሒት ስለንሓፅብ ኢድና ብጣዕሚ እዩ ልባላሾ ማለት እዩ ንሱ ኣቑሒትክን ውድእ ምሰበልክን እዚ ትጥቀማ ተኮይንክን ማለት እዩ ብኦነት መሊስክን ከተመስግናኒ ይኽን ማለት እዩ ኢድክን ኣይባላሸ ገጽክን ኣይባላሸ እንደገና ገጽክን ክትገብራ ከለኽን ኮላይ ክሳድክን ማለት እዩ ረአዩ ናተይ ኮላይ ክሳድ ገይረሉኝ ኢኹም ምክንያቱ ምስ ገጽና ማዕረ ክኾን ኣለና ገጽናና ኢድና ክሳድና ማዕረ ክኾን ኣለዎ ማለት እዩ ብበይ እንተኮይኑ ደስ ኣይብሊ ማለት እዩ ክትገብራ ከለኽን ብደንብ ጌርክን ገጽክንና ኢድክን ማሳት ክትገብሩ ኣለክን ማለት እዩ ጭፍርክን ከይባላሽ ኢድክን ከይባላሽ ገጽክን ከዓኒ ብደንብ ጌርክን ማሳት ትገብሩ ኣለክን ማለት እዩ እዚ ጌርክን ከዓኒ ወዲያውን ትተሓጽኦ ማለት እዩ ከምኣ ጌርክን ትድቀሳ ንጎ ክትለዓላ ከለኽን ከዓኒ ትሕጽኦ ማለት እዩ ፀሓይ ትወጻት ኮይንክን ግን ከይትጥቀሙ ምክንያቱ ባዝሊን ብጣዕሚ እዩ ለጸልም ምሸት ወይ ከዓኒ ሕጂ ላብ ፀሓይ ዘይተወጻሉ ቀትሪ ዋላ ይኹን ተዕርፋሉ ሰዓት ምድቃስ ክንት ኮይንክን ምንም ፀገም የብሉ ኣነ ምሸት ዝብለክን ለኹ ምሸት ስለ ዝዓረፍ እየ ቀትሪ تعرف حواتي جن قاتري خدك ما أدخل لكن جن لو صحي ليت وصعت خوينكن مالتي كم تيل تقاوخو حجني تقاوي إني أخو كم إل كنت وصعت خوينكن أحد نجز كنت صباي خونن كلام كعية تسلم أخين مالتي نايلو ما تستي إذا أتمثلني راتفوتين لايك الناس سبسكرايب كورات حواتي كسب حدش تحستو زمتكم أو زلهم والسلام تعيناي منيلكم باي باي.